السلام علیکم شرفدار آک، بلوچستان نا پروگرام کتاب منڈی ٹی عزیز بیدار نمے بخیر اٹ پائک۔ شرفدار آک، یقیناً انتظار اٹ مرورے، یوٹیوب پارسا ہناکہ کنے کہ بڑز بلوچستان ءِ ہروکا ہرا شرفدار آکو اوفتے ٹی اسہ کچ اس کتاب مڈی پروگرام کن انتظاری ءِ۔ بھلو وخت اسے آن پد دا نیام اٹی روچہ گدرینگا، عید گدرینگا اور مصروفیت آک مچہ پین زیات ئسرہ، ہندا وجہ غان کتاب مڈی پروگرام مننگ کتو۔ انشاءاللہ داسہ ولدا دا سلسلہ مون مستی برجا مرو۔ شرفدار آک، اسہ روایت اس مسنے کہ بشمول کن تو اوار اور شرفدار آک کہ یوٹیوب آ جوانو ویڈیو اس ہم خننہ، ولے اودے خوش کننگ یا لائک کننگ است آن دینہ۔ ننا ہرا ویڈیو نمے خوش بریکک، اودے لائک کبو، مون مستی تالان کبو، ننا حوصلہ افزائی مریکک کہ ننا ویڈیو نمے پسند بننگ ءُ اور انشاءاللہ نم کہ مون مستی ہم جوانو ویڈیو اتون۔ تو اینو ہم نن تو اسہ کتاب اسے اور براہوئی ادبی سوسائٹی آن شینک مسنے۔ 1994 اٹی دا کتاب ءِ لمبہ اور شاعر ءِ محمد حنیف مزاج، ہرا کہ براہوئی زبان و ادب اٹی گچین انگا شاعر تیٹی شمار مریک۔ بے شک شاعری نا حوالہ ٹی حنیف مزاج نا ہچو مٹ اس اف، انتئے کہ اسہ وخت اس ٹی ہرا کہ ورنا گروپ اسکہ، ورنا غا ٹولی، تو ہمو ورنا تیٹی بہترین آ شاعر تیٹی خواجہ حنیف مزاج نا شمار مریکک۔ اور بحر و وزن نا حوالہ ٹی ہرس تے یا ردیف و قافیہ نا استعمال نا حوالہ ٹی تو اسہ بھاز گچینو شاعری اس حنیف مزاج صاحب پیش کرینے۔ دا کتاب آن ای گڑاس اونا شعر ئنا نمونہ اس پیش کیوہ۔ خواجہ حنیف مزاج پائک کہ ننا زندگی نا عجب دا رواج ءِ، ننا زندگی نا عجب دا رواج ءِ، ہراڑتون ءِ طاقت ہمیش اونا راج ءِ۔ طبیب ہم کنا ہرفک دا کنے آن، نما دڑد ئنا دے سبب دے علاج ءِ۔ محبت ارے پاش داڑان اونا، محبت ارے پاش داڑان اونا، صنم دوتے اٹ تینا خلانے ڈاج ءِ۔ پدا عشق ٹی کاٹم ءِ مس تروئی، پدا حسن عشق آن خواہس خراج ءِ۔ نی کیسہ تو کر طاقت اٹ حق ءِ حاصل، نی کیسہ تو کر طاقت اٹ حق ءِ حاصل، دوئی نا بنک داڑے دے احتجاج ءِ۔ سند داخہ بس ءِ کنا شاعری کن، سند داخہ بس ءِ کنا شاعری کن، کنا پن حنیف ءِ، تخلص مزاج ءِ۔ نما بھاز بھاز منت وار، عزیز بیدار ءِ اجازت ءِ تبو۔ اللہ حافظ۔